ساݙی ایں تقریب وچ خوبصورت لکھاری، خوبصورت شاعر موجود ہن، انہیں کوں سݨسوں۔ میں صرف حاضری ݙیساں، تہاݙے درمیان زیادہ حائل نہ رہساں۔ ساݙی ایں پروگرام کوں سوبھ بخشیے، جنہیں دی زیر صدارت اڄ دا اے پروگرام تھیندا پئے، اور بہترین شاعر، ادیب اور مورخ، محقق جناب فیض بلوچ سئیں ہوݨی ساݙے درمیان موجود ہن۔ میں گزارش کریساں محترم جناب فیض بلوچ سئیں ہوݨاں کوں کہ او سٹیج تے تشریف گھن آسن۔ تہاݙے تاڑیں دی گونج اچ محترم جناب فیض بلوچ سئیں، بسم اللہ سئیں۔ فیض بلوچ سئیں ہوݨی اپݨی صدارت دی نشست تے ٻہسن۔ محترم جناب فیض بلوچ سئیں۔ دوستو، کجھ لوگ، ویسے تو ہر انسان اپݨی زندگی ہک گزریندا پئے، لیکن کجھ اینجھے لوگ ہوندن جیڑھے اپݨے کیتے نہیں جیندے، بلکہ اپݨی قوم کیتے، اپݨی وسوں کیتے، اپݨے وسیب کیتے جیندن اور اپݨی زبان دے محافظ ہوندن۔ سرائیکی زبان دا جݙݨ وی تذکرہ تھیسی تاں سرائیکی زبان مورخ اوں شخصیت کوں کݙاہیں نہ بھلسی، جئیں سرائیکی زبان کوں زبان دا درجہ ݙیواوݨ اچ ٻہوں وݙا کارنامہ سر انجام ݙتے۔ ساݙی خوش قسمتی ہے کہ او ہستی ساݙے درمیان موجود ہن، ملتان توں تشریف گھن آئن۔ محترم جناب ظہور احمد دھریجہ صاحب، جیڑھے روزنامہ جھوک دے سرپرست اعلیٰ وی ہن۔ میں گزارش کریساں ظہور احمد دھریجہ صاحب کوں تہاݙے تاڑیں دی گونج اچ سٹیج تے تشریف گھن آسن۔ ظہور احمد دھریجہ صاحب محسن سرائیکی اور محسن سرائیکی ستان، ظہور احمد دھریجہ صاحب سٹیج تے تشریف گھن آسن۔ اڄ ساݙی بزم اچ ساکوں ٹائم ݙتے نے، اساں انہاں دے انتہائی شکر گزار ہیں۔ اور اڄ دے ویسے تاں تساں سارے ساݙے میزبان ہیوے اور مہمان خصوصی وی ہیوے، تاں سٹیج تے میں استقبال واسطے، آدر واسطے گزارش کریساں جیڑھے ساݙے مہمان خصوصی ہن، بزم بہار کروڑ، لال حسن کروڑ دے صدر وی ہن، پروفیسر باقر ماجد سئیں۔ تہاݙے تاڑیں دی گونج اچ سٹیج تے تشریف گھن آسن۔ پروفیسر باقر ماجد سئیں اپݨی نشست تے ٻہسن اور اوں توں علاوہ اڄ دے ساݙی بزم وچ ڈی I Khan توں تشریف گھن آئن، خوبصورت شاعر ہن جناب رفیق ساگر صاحب، مہمان خصوصی ہن۔ میں انہاں کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن۔ محترم جناب رفیق ساگر صاحب، محترم جناب رفیق ساگر صاحب جیڑھے ڈی I Khan توں تشریف گھن آئن۔ اور اڄ دی ایں تقریب دے گھوٹ جناب ݙو کتابیں دے خالق جناب عبدالرزاق زاہد سئیں۔ میں عبدالرزاق زاہد سئیں ہوݨی کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن۔ عبدالرزاق زاہد صاحب، بسم اللہ سئیں۔ اچھا۔ اور ساݙی اڄ دی تقریب وچ سیاسی سماجی رہنما خان نواب خان برانا صاحب ہوݨی تشریف گھن آئن، تاڑیں نال استقبال کریسو۔ خان نواب خان برانا صاحب سٹیج تے تشریف گھن آسن۔ خان نواب خان برانا صاحب۔ دوستو، مہمانیں دا سلسلہ جاری رہ ویسی۔ ساݙے اڄ دے پروگرام دے وچ خوبصورت شاعر جناب پنج کتابیں دے خالق اور جنہیں کوں ابوالکلام آکھیا ویندے، شبیر شرر صاحب موجود ہن۔ لیہ توں شاکر کاشف صاحب تشریف گھن آئے ہن، اساں انہاں دے شکر گزار ہیں۔ اور سید عارش گیلانی صاحب ساݙے درمیان موجود ہن، اساں انتہائی انہاں دے شکر گزار ہیں۔ اظہر خان کولاچی صاحب، غفور بلوچ صاحب، فاروق بلوچ صاحب اور ڈھیر سارے دوست ساݙے ایں پروگرام کوں سوبھ بخشی نے اور خوبصورت سرائیکی دے وچ جانی پہچانی شخصیت پرویز منیر صاحب، جیڑھے لال حسن کروڑ توں تشریف گھن آئے ہن، اساں انہاں دے انتہائی مشکور ہیں۔